الله تعالى وبركاته. احبابي في الله، مرحبا بكم معنا في فيديو جديد. غادي نشوفوا لا كوريكسيون ديال ليكزيرسيس نيميرو 2. دونك غادي نبداو على بركه الله. دونك عندنا لي دوني R1 R2 R3 و R5 est égal 250 ohms, R4 R6 R7 R8 est égal 500 ohms. Donc il y a des schémas تاعنا خاصنا نشوفوا la résistance équivalente entre les deux points A et le point B. دونك على بركه الله اول حاجه غادي نبداو. دونك كيبان لنا بان R1 R2 R3 اون سيري. دونك نحاول ما امكن نبدا من التحت وعاد نطلع انا للفوق. دونك من لو با فير لو هو. دونك اول حاجه كيبان لي بان الار 6 مع الار 7 سون اون سيري. دونك هما اللي غادي نبداو بهم. دونك ار 6 7 est égal هي ار 6 اون باراليل مع الار 7. تري بيان. دونك لا ميثود لا ريغل تاعي شنو كتقول لي؟ دونك هو البرودوي على لا سون. البرودوي ديالهم بجوج بهم ديال ار 6 ار 7 على لا سون. ابليكاسيون نيميريك كنلقى بان ار 6 ار 7 سون ايكو. ديما فاش يكونوا عندكم دو ريزيستونس سون ايكو يكونوا متساويين، فاش يكونوا مونطين اون باراليل كنديفيزيو لا ريزيستونس سور 2. دونك الا جينا نحسبوها كنلقاو بانها هي 500 فوا 500 على 500 بليس 500 تقريبا هي جوج فوا 500. دونك هي ونختزلو ب 500 غتبقى ليا 500 على جوج. دونك هي 250 اوم. دونك ار 6 7 est égal 250 اوم. تري بيان. دونك انا فاش غادي تولي هنا اون سيل ريزيستونس اللي غادي تكون اون سيري افيك الار 5. دونك لا ريزيستونس ايكيفالون ديال ار 5 6 7 est égal هي ار 5 بلس ار 6 7. دونك ابليكاسيون نيميريك ديريكتومون عندنا الان ار 5 est égal هي 250 بلس 250 ديال من ديال ار 6 7. دونك غتجيني هي 500. دونك ار 5 6 7 est égal هي 500 اوم. تري بيان. دونك انا ولات لي ريزيستونس وحده من هاد لو بوين حتى لهاد لو بوين عندي. دونك درت لك ريزيستونس ايكيفالون ديال ار 5 و 6 و 7. دونك فاش غادي نشوف بانها غادي تكون عندي هاد البلوك دو ريزيستونس غادي يكون اون باراليل افيك الار 4 وبذلك ممكن نخرج بان لا ريزيستونس ايكيفالون ديال ار 4 5 6 et 7 est égal هي لا ريزيستونس ايكيفالون هي الار 4 en parallèle avec le R5 ou 6 ou 7. Donc directement هو البرودوي على ديال لي دو ريزيستونس على لا سوم. دونك هي R4 فوا R5 6 et 7 على R4 بلس R5 6 et 7. دونك ابليكاسيون نيميريك انا عندي انا R4 est égal هي 500. دونك 500 فوا 500 sur 500 بلس 500. دونك ديما فاش يكونوا عندنا دو ريزيستونس اون باراليل كيكونوا متساويين كنقبط وحده وكنديفيزيها سور 2 اللي غادي تساوي ليا هي 250 اوم. دونك هذه هي لا ريزيستونس ايكيفالونت ديال R4 و 5 و 6 و 7. دونك البلوك كامل غادي يولي ليا اون سول ريزيستونس. نقد ندير نرسم الشيما نتاعي باش يبان ليا الشكل اللي وصلت له فيه. دونك عندي 3 ريزيستونس وكنلقى عندي دونك هذا البلوك هذا كامل غادي نعوضوه باش بريزيستونس وحده وغادي يكون اللي هو اون سيري افيك الار 8. دونك غادي تكون هنا بي وهنايا لو بوين ا. دونك هذه ار 1 ار 2 ار 3 وهذه هي ار 4 5 6 اي 7. دونك هذه هي ار 8. دونك كما كنشوفوا كنلقاو بان لا ريزيستونس ار 1 و ار 2 ار 3 راهم اون سيري، وعندنا عاوتاني الار 4 5 6 7 اون سيري مع الار 8. دونك نقدروا نحسبوا ار 1 2 3 هي ار 1 بلس ار 2 بلس ار 3. دونك ابليكاسيون نيميريك نرجع لي دوني تاعنا ار 1 ار 2 ار 3 متساويين. دونك هي 3 في 250. دونك 3 فوا 250 اللي هي 750 اوم. دونك هذه ار 1 2 اي 3. Très bien. هي 750 اوم. ندوزو نشوفو لا ريزيستونس ايكيفالونت ديال ال R4.
دونك كما شفنا بان ال R1 2 3 اللي هما عندنا اون سيري كنلقاو بان هو R1 بلس R2 بلس R3. دونك R1 2 3 est égal هي 700. دونك علاش؟ حيت هي est égal هي 3 فوا 250 حيت عندنا متساويين في لي دوني تاعنا. دونك عندنا ال R1 وال R2 وال R3 متساويين. دونك هي 3 في 250 عطاتني هي 750. دونك 750. ندوزو نشوفو لا ريزيستونس ايكيفالون ديال R4 و 5 و 6 و 7 و 8. دونك عندي اون سيري. دونك هي R4 5 6 7 بلس R8. دونك ابليكاسيون نيميريك كنلقاو بان عندي R4 5 و 6 7 دونك هي 250 بلس عندي R8 ايتيكال هي 500. دونك فينالمون كنلقى بان هي 750 اوم. دونك عندي R4 5 و 6 و 7 و 8 ايتيكال هي 750 اوم. تري بيان. دابا من بعد هادشي هذا كيولي لي بان هنا هادي ريزيستونس وحده وهادي اون سول ريزيستونس وكيبان لي دو ريزيستونس سون اون باراليل. دونك لا ريزيستونس ايكيفالونت نتاعي دونك شحال كتساوي ليا هي R1 2 3 اون باراليل افيك ال R4 و 5 و 6 و 7 و 8. دونك ديريكتومون هي ابليكاسيون نيميريك كنلقى هي البرودوي على لا سوم. وبما ان ال R1 2 3 هي 750 و ال R4 5 6 7 هي 750 دونك ديما فاش نلقاو جوج ديال ريزيستونس متساويين اون باراليل دونك لا ريزيستونس ايكيفالون كنديفيزيها سير 2. دونك لا ريزيستونس ايكيفالون ديال تناخذ وحده وكنديفيزيوها سير 2. دونك هي 750 فوا 750 على 750 بلس 750. دونك لا ريزيستونس ايكيفالونت هي 375 اوم. دونك هذه هي لا ريزيستونس ايكيفالونت نتاعي. دونك وبذلك غادي نكون خرجت لا كيسيون ديال هاد الريزيستونس هادي. دونك بديت من هاد الشيما هادي. دونك كما كنشوفوا الشيما نتاعي هي هادي حتى سامبليفيات ورجعت ريزيستونس وحده ايتيغال اللي هي 375 اوم. دونك حتى لهنا سالينا ليكزيرسيس نتاعنا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نكملوا على لو كوريكسيون ديال ليكزيرسيس نيميرو 2. دونك على بركة الله عندنا لي دوني تاعنا R1 R2 R3 R5 وعندنا R4 R6 R7. المهم كل وحده شحال كتساوي. عندنا اونتخ لي دو بوين A et B عندنا هاد لي ريزيستونس. دونك خاصنا نشيرشيو على لا ريزيستونس ايكيفالونت اونتخ لي دو بوين A et لو بوين B. دونك على بركة الله أول حاجة كتبان لنا بأن ال R5 وال R6 وال R7 سون اون باراليل. دونك عندهم ميم طونسيون. دونك ديريكتومون نقدرو نكتبو لا ريغل نتاعنا شنو كتساوي لنا. دونك هي 1 على R كيما نكتبو 5 6 et 7 ايتيغال هي 1 sur R5 بلس 1 sur R6 بلس 1 sur R7. تري بيان. دونك انا دونك غادي نكملو على كيما كنقولوا على الحساب نتاعنا عادي. دونك 1 على R5 دونك هي 1 sur 250 بلس 1 sur 500 بلس 1 sur 500. تري بيان. دونك انا كنشوف عندي 500 دونك كلشي غادي نديرو على 500 كتجيني 2 بلس 1 بلس 1 دونك 1 sur R 5 6 et 7 دونك كتساوي ليا هي دونك 4 على 500. تري بيان. دونك كتجيني R 5 6 7 est égal هي 500 sur 4. دونك 500 sur 4 تستاني هي 125 اوم. دونك R5 6 et 7 est égal هي 125 اوم. تري بيان. دونك هذه لا ريزيستونس ايكيفالون ديال R5 و 6 و 7. دونك غادي نرومبلاسيو هاد البلوك هذا باش اون سيل ريزيستونس اللي غادي تكون اون سيري افيك ال R3. دونك غادي ندوز ل R3 5 6 et 7 est égal هي R3
plus la résistance R5, 6 et 7. Donc, فاش كنرجع هنا كنلقى ال R3 هي 250. Donc, 250 plus 125 est égal à 375 ohms. Donc, هذه هي la résistance équivalente ديال 3 و 5 و 6 و 7. دونك هذه كامله غادي نرمبلاسيها باش اون سول ريزيستونس اللي غادي تكون عندي اون باراليل افيك ار 4. دونك ار 4 3 5 6 et 7 est égal à R4 en parallèle. Donc R4 3 5 6 7. Donc il y a R4 en parallèle avec le R3 5 ou 6 ou 7. Très bien. Donc il y a le produit à la son. Donc le produit ديال R4 وهنا R3 5 6 et 7 là R4 هنا R3 5 6 et 7. Très bien. Donc application numérique نتاعي اش كتقول لي؟ عندي R4 est égal à 500 fois donc R3 5 6 7 est égal à 375 sur 500 plus 375. Donc R équivalent de 4 3 5 6 et 7 est égal à 214,28 ohms. Donc هذه هي la résistance équivalente ديال هذا البلوك هذا ديال 3 و 5 و 6 و 7 اللي راها en parallèle avec ال R4. Donc هي 214,28. Donc كنشوف بان هذه كامله اللي رومبلاسي بار اون سيل ريزيستونس. دونك كيبان لي حتى ال R1 و ال R2 راهم en parallèle. دونك غادي نحسب la résistance équivalente ديال R1 2 est égal à R1 en parallèle avec le R2. Donc il y a le produit ديما على la somme. Donc هو R1 fois R2 على R1 plus R2. Donc انا كنشوف بان ال R1 و ال R2 راهم تساويين. Donc ديما la résistance équivalente غادي نقبض la résistance ونديفيزيها sur 2 اللي عندي تعطيني هي 125 ohm. Donc 125 ohm. وبذلك la résistance équivalente نتاعي شنو هي؟ هي عندي une seule résistance avec en série avec la résistance équivalente ديال هذا البلوك هذا. Donc هي R1 2 plus R1 4 3 5 6 et 7 est égal à 214,28 plus 125 donc est égal à 339,28. Donc il y a la résistance. Donc il y a la résistance équivalente نتاعي هي 339,28 ohm. Donc وبذلك غادي نكون ساليت لا كيسيون ديالي. دونك غادي جو ريبيت. بديت اول حاجه بان عندي غنبدا من تحت 3 ريزيستونس اون باراليل. دونك خرجت لا ريزيستونس ايكيفالون هي 125. ابخي هاد لا ريزيستونس ايكيفالون غتكون اون سيري افيك ال R3. et après هاد لا ريزيستونس ايكيفالون ديال هاد لا برونش هادي كامله كتكون اون باراليل افيك ال R4. et après عندي ال R1 و ال R2 حتى هما اون باراليل غادي نديرهم ريزيستونس وحده اللي غادي تكون اون سيري افيك سو بلوك لا. دونك وفي التالي غتجيني لا ريزيستونس ايكيفالونت هي 339,28. دونك نتلاقاو في ليكزيرسيس.